السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا ونعوذ بك من قلبة الدين وقهر الرجال.
المسلمين اللهم أصلح شباب المؤمنين اللهم أعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما وزدنا علما اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك غافر الذنوب والخطايا برحمتك يا ارحم الراحمين امين يا رب حمد الصلاة تعريف التمهيد شكر صفاس عزز التعبد اللہ تعالیٰ سند ذات وحدت سزاوار یہ مس اللہ بزرگ برتر سن تعارف زان اولین آخرین دس پنس پنس وقت سد پنس پنس قوم برہ کن آسن طریق یتن در کن قسم کان تمی تھو تمو پن ذمہ داری نخرال سد امہ ذمہ داری ہز آخری کڑی ہت آئہ مبوس فرمان اولین آخرین سردار احمد مشتبہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وسلم تسلیما کثیرا کثیرا دوہا بنیو کائنات عظیم المرتبت پیغمبر محمد عربی صلی اللہ وسلم بحر سفر پن نفوس قدوس سن ساتھی سن حوالین سدوان اللہ تعالی مجمعین بخاری کتاب الدعوہ گواہ رابی جلیل القدر صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی فرمان میون مقدر تس ات موقع پہ چمکومت پروردگار بہس تر سفر سن ساتھی بنت نبی رحمت صلی اللہ علیہ وسلم یت سفر اندر بیز اوقات اندر اترائی کران کراس بیز اوقات اندر شرائع من دن پن قدم پیش کرت یتھ چڑائی کھسن اذا اللہنا کبرنا یتھی تھزرِ کس مقام کن پن قدم دن پیش کرت سان زبان مبارکہ نیرن تکبیر سنت مبارک شاز یل چرائے کھسن اس تم سات ورد زبان اللہ تعالی سنز کبریائی تو بڑائی اللہ اکبر یل اتر تیل اللہ تعالی سنز باقی سبحان اللہ ورد زبان اس چرائے پہ دن پن قدم پیش کرت تکبیر پارن ان تکبیرات مز آواز ہن بلند گھن یہ گوش مبارکن حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آس اس کن گئی مخاطب واس تبلیغ لوگ کر وتہ ایوہ الناس اربعوا علی انفسکم مسلمانوں لوکو میانو ساتھیو پن نفس پہ کرو رحم انکم لا تدعون عصما ولا غائبا ولكن تدعون ربکم سمیعا بصیرا وفی روایت سمیعاً قریباً یعنی ساتھیو پن نفس پہ کرو رحم تو شون تمس ربس ناد دن اس نعوذ باللہ زور چو اس تہ نش غائب چو
يمسز نظر تعلم تعهد تهيشون غيراو كيت تهيشون كويس غايم خلايس تهيشون كويس زدس ناديون ولكن تدعون السميع بصيرا تهيشون تيمي سرابس ديون ناد يس بوزنو طاقت تاون يس وشنو طاقت تاون يس كودا بوزن يودن تيوان گمان جاس کوتاہ نزدیک چھ تہز آواز بوزن ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ یہ کیو سے تہس دلس اندر شرائے وتن تیتی چھ زان یہ کیو سے تہ پن زبان چھ ادا کرن تیتیوس علم حاصل سندر علم کامل سندر زانن پروردگار ایم سی اللہ تعالی سن تعارف دیت روایتی روایتی مجالسن اندر پنن ساتھین پنن حوارین کائنات کس انسانس نے بھی رحمتن صلی اللہ علیہ وسلم یلی روک تی پہچانن تی و انسان معرفت واسل گیس و تیلی کیو تی زندگی انگس پریت کنی سداس پر کامیاب کامران سبدیت تی کیو زندگی ہندس پریت کن دورس اندر پن کامیابی تو کامرانی پرارت مگر یل تہ ام سن پہچان گس حاصل یس پہچان حاصل کرن پریت کنس مسلمانس لازم یہ گوڈنیک سبق کتاب ہدایت یہ سبق مشترک تمام انبیاء کرام علیہم الصلاۃ والسلام اور یہ سبق چاس دے کائنات ضرورت مدویو مبامریو مغرسیو پریشان مگر شرط چوتوئیو نزدیک امیس پنس پاردارس تلکر دوئی تمی انداز دیگو ودو پنن مدد پدر دیگار یمن ودن مزد دوئی وهم گنان دیاس اس نو دوئی سوچو دیا اس وقت تاریخ عرب چی دوا امام قرطبی منوت رحمت اللہ علیہ خاتون آخائی در خدمت حضرت داود علیہ السلام داود علیہ السلام اس پنی سلی مبارکہ سندر تشریف پر گا خاتون دے داخلی حجرا ربو کا عادل ام ظالم چون رب چھ عادل کم چون رب چھ ظالم نعوذ باللہ داود علیہ السلام کو امس خاتون کن متوجہ کیا شکل میں کفر وانا ربن چپنیس ذات مبارکہ اس پر کرم ظلم حرام سکیا وانا سوشا ظالم مگر پیغمبر علی عظام علیہ السلام چاہسن حرم سے بیت امن چو برد بری آسن ربن کل مزادا یمچن نرم دلی مبارک تھاون والے آسن اس کو ربن کر چونس دمینس دل کس قرارس متعلق بیان صلی اللہ علیہ وسلم فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فدا غليظ القلب لانفضوا من حولك جمین رحمت شامل حال میں بنوں نرم دل مبارک تھاون والے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نرمی اس پیغمبرن کوٹ کوٹ کے بریت علیہم السلام ان نرمی ان کردار ہو امس خاتون نش حضرت داود علیہ السلام یہ کیا شخبار ہے خاتون گئی مخاطب اے پیغمبر علیہ السلام بشس نانگ من یہ کلمات پنی زبان کرن بشس مجبور بگیس مجبور زبرم کنیم کلمات ادا کرن خوتن بشستین یتیم بچن پر ورش کرن تیمن ہند خاطر شس پنن دوک آرام تو پنن رو دنیو نرام دکرن قربان اندر شس کتن تیمن شس پیت پوجا کرن تیمن شس شکم سیری کرن تیم ضروریات شس پور کرن مزچم رو دنیو نرام جراون یندر کتن کتن
عیال خطر کھین چنو کی انتظام چونت میں ربن سوز قسطان مخلوقا تمیوم اتمزیر ٹھیل بگیس پریشان میں نسائل از گسی پاک کشی انسانن میون عیال مری پاک کشی سوی اوائی گیس چونیس دربار سندر ان خطر تیار امیس چونیس ربست میںیس ربست شنا معلوم یشی یتیمن کرن پرورش نصیب کیا کرنی زیادہ دی می کیا زنیو تن سن مخلوقن یر ٹھیل بگیس اوائیم تیز کلمات چونیس دربار سمجھ پیش کرن خطر پن زبان کرن پیش حضرت داود دیتندہ دیتندہ مشکل کرو محل
جمعک موقع بیش خطب چلان شمالا سلام مہاس بنو نہ کائنات اندر شاہد مہاس بنو
معاشر مے ہزبن امت بھی کرن وہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتویتا ودائیاں الی اللہ باذنہ وسراجا منیرا دائی اعظم صلی اللہ علیہ وسلم میں طرف کائنات دعوت دلو کم ذریعے وسراجا منیرا
کچھ کتابا رحمت للعالمین چتم کے ہدایت آگمن پرنا پرداری تیز کر لوگ نجات آگمن پرنا پرداری تیز کر لوگ نجات پر سوال کن جوابا رحمت للعالمین نشان دوش مبارک ہست تو
سلامت است
Allah'a bak var. Tad makam ase. Yat ummata sağ muhatap kaldı.
شکران محمد صلی اللہ علیہ وسلم بے قصر امت اور اسی وننا محمد صلی اللہ علیہ وسلم اسی وننا کیا سا یہ وہ شوات نومت اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے قصر امت اس اس دیمو گواہی اے پروردگارا سوری شوات نومت انبیاء کرام علیہ السلام پنس پنس قوم استا صاحب تیسر الرحمن کرن بیان نوح علیہ السلام سو امت کے رہتے آس تو انہیں رسمی تنسا تشہ سون زمان اور پت تنز گوائی شن مو تبر تو انتو کچھ چھوانا یہ وہ چھوانا دنو امت یہ منی وانا قد جا آنا نبینا اسنی شاو آخ نبی صلی اللہ علیہ وسلم اسنی شاو نبی محترم صلی اللہ لہذا پہ بازر صدر یوسف ٹرین
امساد گس اهل علمن كن رد كرون والله حقا كون اويشو ان لفظ الشاهد تفصيل سنچا اي صاحبن چكرمت صاحب تفهيم القران يا سنچو ترن چيزن پر دلالت کر اپ کو قولي شهادت بغیر عملی شهادت بغیر اخروی شهادت لفظ شاهد شهادت چه ترے قسمچ آگے قولی شہادت یعنی یہ کیا تھا قرآن سنت چھو پن قول سے کرن کائنات پیش کہ سورے چھو برات تم بغیر یہ کیا تھا کہ شنا اور کائنات اس میں چھو صرف پدا ان الدین عند اللہ اسلام امیش گواہی دین برملا کائنات صدا نمبر آٹھ نمبر ز یہ کیا تھا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم آو بو تمیک عملی تفسیر اس تم پان بننا مثال کھندو کو اسلام یہ بچ بولے مسلمان یہ مائی دار خدمت رسول اللہ پنی کنیز مبارک تجھے تھوڑ پنی شکم مبارک ہوئیخ عرض گروخ بچ بولے شکم مبارکن تھائی کنگنیت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن کمیز مبارک تُن جسم مبارک پر خود نبی رحمتن صلی اللہ علیہ وسلم راہی کرن بیان و بطنو ماسوبن بی جرائیم شکن مبارک آساس ایک کنی بجائی زکن گنڈت حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اے وقت نام لوج بچے میکی پورے ایک بچہ تو ایشو گنڈمت اخ کئی میرے شکمی مبارک آشی زکر گئی عملی تفسیر عملی گواہی عملی نمونہ تیم اکھلی شہادت بخاری کتاب تفسیر چی گواہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان فرمان دوہا بنیو میں کن گئی مخاجب اے ابن مسعود اقرا علیہ رضی اللہ تعالیٰ پرس قرآن بوز چون قرآن آس یا قرآن آس اقرأ علیکا وقد انزل علیکا میں شانس طاقت بپڑھ قرآن اس قرآن پر پیٹ کو نوازم تو ایسو بوزن والے بپڑھ فرموز اے ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انی احب ان اسمع من غیری اے ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میں شو پسر بوز بیان نشتی کلام اللہ یلی بار بار کر حق اسرا تاکہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان فقرات علیہ سورۃ النساء ملو سورہ النساء پر یہ بھی ایک آیت کریم اس پہ موتس فکی فیدہ جینا من کل امت بشہید و جینا بکالا ہاولائی شہید یہ بات آیت کریم اس پہ موتس مانے گو تن ساتھ کیا اچھا یہ لیس پریت کنی امت مز اکھا گواہ کر ہم کھڑا مگر تو ہی کرو سارنی پہ مجموعی تو گواہ کھڑا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان میں کن گئی مخاطب ام سکیا عبداللہ سب گئی بس میں یہ کنگو مزید بوزی چھے دبن یہ میں امی صادق تلاوت بان یہ میں روئے مبارک اس کن تر نظر فیضائنہ تزریفان چشمان مبارک اس اوش وسن میں بھی رحمت صلی اللہ صلی اللہ علیہ وسلم اس امی گوائی اوناو کھایا یس گوائی منیشی ہن میشر اسمن تن ساتھ کیا آسہا یہ گوائی یہ لیاد آئی پاؤنا قرآن مجید ساندر امی گوائی ہن تذکر بوز مصر کے چشمان مبارک نرم حضرت رسول اللہ اوے قرب بیا انا ارسلنا کشاہدا تو ایسی گواہ ہی دن یہ جی جب امی دین رحمت اچ آخرت سندر دیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
قليل وقت سمر انسان ان شاء الله كانوا ايند تمن متذكر واخر الدعوانا ان الحمد لله الحمد لله وشو حسب ما مول يا شو احمد رضا خان سن تفسير وزوج حسب ما مول شو طيب يتما تشريف صدر تباطي مساجدنا اندار وقتا فوقتا مختلف معاملاتو خاطرہ یم زن امت ضرورت چھ آسن چاہے تم ملی ضروریات آسن یا جمع کی ضروریات آسن تمن من شو معاونت من پن پان غیور کر پیش تر سلسلہ اندر شاز تہ مسجد شریف شو تہ معاونت کر میں ان شاء اللہ رب العالمین سن فضل احسان سے مسجد شریف چند اختتام سب در بدر چاز ان شاء اللہ اہم کانفرنس یت موضوع پہ واریہ زیادہ ضرورت چھ نوجوان تو امت مسلمہ اویئر کرنچ سگئی عظمت صحابہ رضوان اللہ تعالی علیہ اجمعین ات موضوع پہ چھ بین الاقوامی کانفرنس انعقاد کورمت جمعیت اہل حدیث ہند رام لیلہ میدان سنگ یہ زن دہ کا انشاءاللہ العزیز اپریل چھ تر سلسلہ سندر چھ صوبائی جمعیت جمعیت اہل حدیث جموں کشمیر تم مکلف تھانم تمو امک معاونت خاطر یت زن کرورس من قریب کرورن اندر چھ تک خرچہ گھن ات سلسلہ سندر چھ صوبائی جمعیت تمو ذمہ دار تھانم امک بھرپور معاونت خاطر لہذا چھس بہ عوام الناسس ذاتی طور تہ جمعتی طور تہ ادبن احترام التماس کرم تم گھن ات معاملہ صدر تہ واریہ زیادہ غیرت اظہار کریں تاکہ تمن گھسی یہ کت واضح کہ یت کشیر اندر ات معاملہ صدر مسلمانن اندر واریہ زیادہ ایمانی غیرت بفضل اللہ ات سلسلہ صدر چھ مے گزارش دوم چاند اس ان شاء اللہ العزیز کرمی تک اندر تو روزو تھی پت کی بلکہ کرو تھی تک معاملہ صدر تھی ان شاء اللہ العزیز واریہ زیادہ غیرت اظہار اللہ تعالیٰ کرو تھی پنس رحم و کرم سمیدوار پنس فضل و کرم سمیدوار آج تاریہ صاحب ذمہ دار ٹھہرمت ان اندر زہ ہاتھ روپیے اکہ ہمشہ دس مل سند مغفرت خاطر پتہ دیوار کر تم سندس مالس کی کربت کربت جنت الفردوس جائے ام بغیر تم سان والدین گزرمت سان احباب و اقارب گزرمت سان بھائی نوجوان بزرگ گزرمت تہذ قبر کریں پرنور تہذ راحت کریں پرنور قبر تنگینی دین نجات قبر عذاب دین نجات اللہ تعالیٰ کریم سن تمام جو حاجات روا سان مشکلات کریں آسان بیمار سوزن شفا اللہ تعالیٰ سوزن اندرمن مز اندری شفا نبرمن مز نبری شفا نت حاضرین سوزن شفا پردگار کریں سن حمد غم دور سن پریشانی کریں دور پردگار کریں کور مال پرد خوشی کور مال کریں پرد خوشی تاجر پیشن کریں یاری ملازم پیشن کریں یاری سابق ملازم چھ بیمار پردگار کریں دست شفا کامل شفا یوجل کرنے خاطر پردگار کریں یمت ملت پریشانی دور سن ملک مسنا اللہ تعالیٰ کریں اس سارنی جائز حاجات روا آسمانی تو زمینی آفات نش دین نجات پروردگار کریں معتدل آب و ہوا سے عطا معتدل آب و ہوا کریں عطا پروردگار رحمت باران کر نازل رحمت باران کر نازل رحمت باران کر نازل پروردگار اس تے آسمانی تو زمینی آفات نش نجات پروردگار اس تے پنے رحمت صدر جائے پنے فضل صدر جائے پنے کرم صدر جائے پروردگار یم قربانی کا ڈک پورا کر یہ موزی حفظ کار میں ایک جوڑ کر خاتا پردگارا لڑکن ہن خاطر تی کر میں ایک جوڑ آتا کورن ہن خاطر تی کر میں ایک جوڑ آتا پردگارا یہ نوجوان پریشان اتبار سنر دنس پریشانی کا یہ
یہ مسکرات بیمار دنس پریشانی کاز یہ ہمشیر بیمار دنس پریشانی کاز پرمدگارا میں تیش آت زرتی پریشانی آ پرمدگارا سا پریشانی دی کر دور یہ ممیرات تیش پریشانی کر دور یہ جماعت تیش پریشانی کر دور پرمدگارا ایسی کر ظلم جبر دور پرمدگارا اسلام اس کر عزت ویقار آدھا اسلام اس کر کرامی بیت کامرمی آدھا پرمدگارا ایسی سائر نہیں ہوں جو یہ حاجات کو روز رابا پرمدگارا یسی حاجت تستی رابا پرمدگارا یسی جو یہ حاجت تستی رابا تاکہ علم کرو کامیاب تعلیمات کرو کامیاب طلبا کرو کامیاب پرمدگارا امتحان میں امتحان دیوں کرو کامیاب پرمدگارا سن اسلافن کر مغفرت پروفیسر سبس کر مغفرت نور سبس کر مغفرت نوری سبس کر مغفرت مبارکی سبس کر مغفرت پرمدگارا عبدالرشید طاہری سبس کر مغفرت یم زانو اسلاف دیوں کر مغفرت یم زانو دیوں کر مغفرت پرمدگارا یم عام مسلمان تو گزرے میں تین ہز قبر کر فرمو تین ہز لحق کر فرمو سن نام باطن کر مغفرت گر اسنی قسنی کر زی مغفرت کبری از وسط کر آتا کبھی ہم تنگی نشت رجا کبھی ہم تنگی نشت رجا پرمدگارا جنت الفردوس سنت کر رہا جہنم کے عذاب نشت رجا محشر کے عذاب نشت رجا مالی ہم حضر کو تھوڑا وزی مدار لکھ زیارت بھائی دلوک چھو تمنا پرمدگارا یہ تمام بجا یہ تمام بجا پرمدگارا عس دیواتنا حاضرین دیواتنا سمجھ مالی دن دیواتنا احباب و اقارب دیواتنا حرمین کر پنے حفاظ حرمین کر پنے حفاظ اسلام اس کر پنے حفاظ السلام على سيد الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وجعلنا من المغفرين خاتمتنا سيدنا محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا من عباد الله رحمكم الله ان الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين نبر كان ياسي كيسر السلام عليكم ورحمة الله وبركاته لله در الوارثين كأنني بأخصهم متبرم بمكاني قلقا يجهزني إلى دار البلا متحريا لكرامتي بهواني متحريا لكرامتي بهواني متبريا مني إذا نضد الثرى فوقي ضوى كشحا على هجراني متبريا مني إذا نضد الثرى فوقي ضوى كشحا على هجراني عجبا عن جبته لبطنة الإنسان قطع الحياة بعزة وأمان فكرت في الدنيا منزلا عندك بعض منازل الربان وموت خزي ولا يوم الداني فأحيي ذكرك بالإحسان كذلك في الدنيا ما حلا